سلام منی برات و سنگتاں۔ مئے بازیں برات و سنگت انچیں ہستاں کہ آ گوشنتیں کہ تو اگاں مرچی یک مردمے ءِ سرا نگد کنگا ئے، تنقید کنگا ئے، گپ کنگا ئے، نبشتہ کنگا ئے، گڑا باندا آ مردم ءِ تعریف و توسیپ ءَ مکن۔ اگاں مرچی تو آئی ءِ تعریف و توسیپ ءَ کنگا ئے، گڑا باندا آئی ءِ سرا نگد مکن، گپ مکن، نبشتہ مکن۔ من نزاناں پرچے مئے مخلوق اے پیما سوچیت یا اے پیما فکر کنت۔ ما بایدیں مردمانی سرا نگد مکنیں، شخصیتانی سرا گپ مکنیں، شخصیتانی تعریف و توسیپ ءَ مکنیں۔ ما بچاریں کہ مردم ءِ کار چی ایں، آئی ءِ کردار چی ایں، آئی ءِ عمل چی ایں، آ گوشگیں چی۔ ما ہمائی ءِ گپ ءِ سرا نگد بکنیں، ہمائی ءِ کار ءِ سرا نگد بکنیں، تنقید بکنیں۔ کئے زانتیں کئے کدی شر ایں، کئے کدی ہراب بیتیں۔ بیت کہ مرچی من شر گپ کنگا یاں، مرچی من شریں کارے کنگا، مرچی من شریں عملے کنگا یاں۔ منی تعریف و توسیپ ءَ بکن، منی حوصلہ افزائی و دلبڈی ءَ بکن۔ بلے اگاں باندا من ہرابیں گپے کناں، ہرابیں کارے کناں، ہرابیں عملے ءِ بہر جوڑ باں، گڑا تئی سرا الم ایں کہ منی سرا نگد بکن، منی سرا گپ بکن، منا بگوش، منا مکن بکن۔ بلے اگاں من مرچی ہراب آں، مرچی منا بگوش، بلے باندا من شر ہم بیت کناں۔ تو مئے مخلوق وت نزانتے کہ ما چی سرا نگد بکنیں و کئی تعریف و توسیپ ءَ بکنیں۔ آ لج کننتیں کہ ما اگاں زی یک مردمے ءِ سرا گپ کتگ، ہبر کتگ، تنقید کتگ، نبشتہ کتگ، ما چطور مردمے تعریف ءَ مرچی کت کناں؟ تو مردمانی بدل بیگ ءَ، مردمانی سوچ، آہانی فکر بدل بیگ ءَ وہد نہ لگیتیں۔ وہد ہرچ انسان ءَ پدر کن۔ اگاں مرچی من شر آں، باندا ہراب بیت کناں، اگاں مرچی من ہراب آں، باندا شر ہم بیت کناں۔ تو منی کارا بچار، منی کردارا بچار، منی عملا بچار، منی گپاں بچار، من چی گوشگایاں، چی کنگایاں، کجام راہا روگایاں۔ منی ہما کارانی سرا، ہما گپانی سرا نقد بکن، تنقید بکن، تعریف و توسیپ ہم بکن، حوصلہ افزائی، دلبڈی ہم بدے۔ بلے مئے مخلوق گوشنت نہ، چوش نہ انت۔ تو اگاں مرچی یک مردمے سرا تنقید کنگائے، نقد کنگائے، گپ کنگائے، نبشتہ کنگائے، گڑا باندا آئی تعریف و توسیپ ہم مکن۔ اگاں مرچی تو یک مردمے تعریف و توسیپ کنگائے، حوصلہ افزائی و دلبڈی دیگائے، آئی کارے عملے اپریشیٹ کنگائے، گڑا باندا آئی سرا نقد ہم مکن۔ باید ما اے خیال وتی دل توکا در بکنیں، ما شخصیتانی نہ تعریف و توسیپ بکنیں، نہ آہانی سرا نقد بکنیں، بلکہ ما ہما مردمانی کارانی، آہانی عملانی، آہانی کردے، آہانی سوچے، آہانی فکر سرا گپ بکنیں، وتی گپا ایر بکنیں۔ زاہ و بد، بدتمیزی، بد اخلاقی و بلوچی سیمسرانی خیالداری بکنیں۔ اے ڈولیں چیزاں وتا دیر بداریں، اشانی پہریزا بکنیں۔ شریں وڑے وتی گپا ایر بکنیں سوشل میڈیا و ہر کسا وتی گپ کنگے حق ہستیں۔ سلامت باتے۔ دعا توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام یاد بکنیت۔ اللہ میارے۔